والسلام وقفنا بعض ما وهكذا بعض المواقع في الطريق لنا كيف والشوق والشباب والرسول عليه الصلاة والسلام أبو بكر يضاجون مدى مدينة يقتلوا ويتكسروا ونقروا شانوا لسوا أصالتنا صستنيا وفي اليوم الثاني أو الثالث فيها بغلتنيا وكان ويبسستنيا وكان فذكر والشوق والتوبة مدينة سيد بغلتنيا وكان لا ويبسستنيا وكان لا مر بخيمتي أم معبد الخزاعي أم معبد تشسني من بني خزاعة قبيلة تأخذ خزاعية أيضا دنقان من بني الله تكلا من قبل نبر فزا أعلم خيمتي ماذا تلزم وكان موقعهما لأن ذا دنقان وتاكو نبر بالمشلل مشلل مثال من ناحية قديد كمثال أكوان على بعد نحو 150 كيلومترا من مكة ذيك مكة مدينة درس إذا مهاجرتنا أبو سلمان كنا وسع عندها 500 كيلومتر ونبو أو منهم يجنوا مشلل ويقوليد مثاله أم معبد كانوا شاكوا بالوسع فمكة ب130 كيلومتر أكوان بلاي يجنوا وكانت أم معبد امرأة برزة جلدة فالزامرة صلبامة أنكارنا قوينا سيدي ونبرت تحتبي ببناء الخيمة ذات مقانا برندالة احتباء تارك نبرت احتباء مالك إلياوي كما تناسويو ولبرتوكي نورلاي يأقومنا بجلدة رجوة السوق احتباء يقال جزبرو تكمل ماستر مالك من العربي قال እሱ እንደዛ ታረግና ተቀመጥ ነበር ثم تطعم وتسقي من مر بها እዛ መንገድ ላይ ነው በሷ ያለፈን ሰው እንግዳኛ ታበላለች ታጠጣለች ቸር ነበር ማለት ነው እንግዳ አስተናጋጅ ነበር ስለዚህ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም አቡ በክር በዛ ቦታ ላይ ያሉና ወደ መዲና ሲሄዱ فسألها أيقظ رسولنا أبو بكر هل عندها شيء يونا نستنجدوا نجر الله ويبلو من معبد أيقظ فقالت والله لو كان عندنا شيء ما أعوزكم القراء والشاة عاد شاء مالك شاة جميل فتعتوني مثلنا لنا الأمسية ويبلسيتك ويسيتية مالك شاء كوانا فهمت جمع مالك እኛ ዘንድ የሆነ ነገር ቢኖር ኑሮ የለም እንጂ እንግዲህና ሳትጠይቁን ነበር ማስተናገጃ የምናቀርበው ፍየሎቻችን ደግሞ ሌጣዎች አልወለዱ ወተት የሚያዘነ ወጣው وكانت سنة شهباء ደረቅ ድርቅ የያዛት ዓመት ነበረች በዛ ሰዓት ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማለት ነው እንደዚህ አለቻቸው ምንም የለ ባይኖር እስከምትጠይቁን ማንቆይ ነበር እዚህ የተቀመጥነው እኮ እንግዳ ለመቀበል ነው በዛ መካከል فنظر رسول الله صلى الله عليه وسلم الى شاة في كسر الخيمة كسر المنشار እንግዲህ እንኳን ነው የሚደርስ እንኳን ከታች አጣፍ ይደረጋል ማለት ሊነካሲ እዛ ተጣጣፈው እንኳን ስል የተኛቸው የተመሰገች ፍየል አዩ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም فقال ما هذه الشاة يا أم معبد الجبيل من الناس فلو طيبت قالت شاة خلفها الجهد عن الغنم إجماع ፍየሎች ሲሰማሩ ሲሄዱ ዲካማ አስከፍቷት ነው መሄዳችን ብላ ተኛችሁ አለቻቸው ለረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም فقال هل بها من لبن وتتالت يلانا قالت يا أجهد من ذلك فانوتن ሊኖራ ለራሱ መሄዳ አቅቷት ነው ፍየሎች ጋር ወደ ጫካ ሄዳ መምራት አቅቷት ነው የተኛችሁ በጣም የደከመች ናት እንኳን ወተት ሊኖራ እንግዲህ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለአላህ ሱብሓነሁ ወተዓላ ሙዕጂዛ ብዙ ሙዕጂዛዎች አሏቸው ብለናል አንድ ሙዕጂዛ ደግሞ ዛሬ አላህ ሱብሓነሁ ወተዓላ ይሰጣቸው فقال أتأذنين بي أن أحلبها
ፍቃድ ትሰጪኛለሽ ወይ ልለባት አሉ። እሷም እንኳን ወተት ሊኖራት መሄድ አቅቷት ነው ራሱ ያለችው ነው እያለቻት قالت نعم لأبي وأمي رأيت بها حلبا فحلب እንግዲህ ፈደቱ بأبيها وأمها ወተት ካገኘህ ለባት ፈቅጃለሁ አለ رسول عليه الصلاة والسلام فمسح رسول الله صلى الله عليه وسلم رسول أبرسه بيده الشريفة بيده ضرعا بجاجه تكبرت هنا جاجه يزاكن في القاطع أبس عرب برع مالك قاط نبرا ከታች ያለው ሱቱና የሚባል ለዲ ይባል ሱቱ ያለበት ጋት ይባል ለዲው ማለት ነው እንደዚህ ያፈረው በረው وسم الله ودعا بسم الله الله لما دعاء ጋቷን فتفاجت عليه ተፋጀት ማለት ነው ተንፈራከተች እንላለንና እግርና እግሯን ማራቅ ማለት ነው ተፍኩ ማለት ነው ሊሸርቱ ወይ ደግሞ ሊታለፉ ሲሉ ወተት ሊሰጡ ሲፈልጉ እግርና እግራቸው ምን ያደርጋል ተፈጀረ ተፋጀት ማለት ነው ወደረት ወተቷንም ሰጠች ለገሰች በወተት فدعا እንደዛ መሆኗን ሲያውቁ فدعا بإناء لها እቃ ካለች ስትይ ነው የሚሏት ሙዓበድ በጣም يربط الرهبة ከ3 እስከ 9 ሰዎች የሚያጠግብ እቃ ማለት ነው የርቢቱ ረዛት ማለት ከ3 እስከ 9 ያሉ ሰዎች ይራጣሉ እነዛ የነዛን ስም ሊቆርጥ የሚችል እቃ በያወተት የሚይዘው እቃው የሚይዘው ማለት ነው እዛ ያቃ መጣላቸውና فحال بفيه علم حتى علت الرغبة أو الرغبة أو الرغبة عرفا كلاي እስከሚንሳፈፍ ድረስ ተጣል እንግዲህ በኃይል ስለሆነ የሚወጣው هو ያለው ያስተገበለ ወማ ያሰማ ነው ወይ ቁርብ ይያለ ሲሆን ወተት ከላይ የሚያመጣ አረፋ እስከሚያመጣ ድረስ አለው فسقاها እሷም ድንቅ ነው ብላ ነበር አላህ Subhanahu Wa Ta'ala ቢተፈጅ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያልበላ እጭ አሏት ሰጥቷል እንግዲህ ሰው የሚያጠጣ ከሆነ ያሸባል ሱናው የረሱል ሱና አለይሂ ሰላቱ ወሰለም መጨረሻ ላይ የሚጠጣው የሚያድም መጀመሪያ ረሱ አይጠጣም ታቂቆሚ አኺሩም ሹርበን ብለዋል ቀድም ከተባልክ መፈርፈራ ነው ሰዎችን አጠጥተ እንደገና ማለት ተመጣጣ አለሁ ሰጥቷል ጠጣች ሰው فشربت حتى رويت كماس ከሚቆጠር ድረስ ጠጣች ወገን وسقى أصحابه حتى رووا كفلنا رووا ጥማቸው እስከሚቆረጥ ድረስ ጠጡላቸው እንዴ አቡ በክር አብረዋል አሚር ኢብኑ ፉሃይራ አለ ሌሎችም እንግዲህ የመንገድ ላይ ነው ስላል መንገዶች አይተውም ሌሎችም ጥማቸው እስከሚቆረጥ ጠጡ መጨረሻ ላይ ተመሸሪ ሳቸው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ድማር ነው መሰረት ጠጡና وحلب في ثانيه ሌላ ደግሞ ዛቃላ አለቡና ሁለተኛ አለቡ حتى ملأ الإناء ያንን እቃውን እስከሚሞሉ ድረስ እንግዲህ ራስ ያጠግባል ማለት ከ10 በታች ያሉ ሰዎች አለቡና እቃውን ሞልተው ثم غادره عندها صادن አስቀመጡና ተው ፈተሐሉ ይዟቸው ቀጠሉ ሰውየው የሰባለ ቤታ ትያበጭቶ ወደ ዱርቢሏል የለም ሊመጣ ነው እነሱ እንደወጡ ይሄ ሰውዬ ሊመጣ فما لبثت القيت السيسيو أن جاء زوجها أبو معبد يقالوا يوصى أبو معبد اسوا أبو معبد اسوا دور المطايا يسوق ينن أعنبا بيرج عجافا يكسو يوم بير يتساوكن هزلا أو هزلا ከመስቻት የተነሳ እንደዚህ ዘናበላሉ ማለት ነው ጀማዓ ሰው ሲከሳፊን ከፍ ቢሆን ተዋዙን ያጣል ሰው ነው አሁን ደናው እንደተና ስለሆነ ተራበና ተተከሳ አካባቢ ራስ ይቀየራል ማለት ተዋዙን አታገኝ ሚዛን ታጣል ደከኝ ወደ ቅናት ተከላፈታለ ማለት ነው እነዚህ ፍየሮች እንደዛቸው እየተዘናበሩ እነሱን እየነዳ መጣ فلما رأى اللبن عجب وتسيال تدنك بطر فقال من أين لك هذا يموتك يتعجنشون والشاة عاد جعلت فيل ليطعنا دي ولدت جالتك وتدل ولا حبوبة في البيت ليلا متعلم بمليون بيد يدك يتعجنشون
فقالت لا والله إلا أنه مر بنا رجل مبارك كان من حديثه كيت وكيت كبير على الجوال من يوم الجوال عند سوية مبارك وانا بركة يفعل سوية بنيال فبنا على بنيال دندال ومن هذه كذا وكذا على تجمع تباو يعني مثلا مثلا لما سووا الآن وصفاته كل من في أوصافه صلى الله عليه وسلم أم معبد لك النبي تايوالك خلقاته عليه قال خلقاته كذباته نايناته ماماراته كلهم سايك فقال يهزم نقرأ أبو معبد من للنو إني والله أراه صاحب قريش الذي تطلبه ይህ አንቺ ምትዩ ሰውዬ ቁረይሾች የሆነ ሰው ተፋቸው እየፈለጉ ነው ሲባል ሰምቻለሁ እሱ ምን ይመስለኛል ነው የሰው ተራ ሰው አይደለም ቁረይሾች ባህት የሚፈልጉት ሰውዬ እሱ ይመስለኛል ሲፊሂ ሊ ያ ኡማ ማዕበድ እስኪ የዚህ ሰውዬ አውሳፉ ለኔ ንገሪኝ እስኪ አላት فوصفته رسول عليه الصلاة والسلام وصفته بصفاته الكريمة طلوب بوانو سنمكباراته وصفته وصفا بديعا ونطوه ونموصف كأن السامع يسمع الضابع للمسامع صوت ينظر إليه وهو أمامه رسول ما يأتوا اسكمي ما سودرس وصفته من سايكا لكن دبانيه ما تماما سايكا وصفة لتالي ወንጃቸው እንደ ወበት ያሉ ለሰው ያልተገናኘ ማህበራዊ ተጠቃለው ይሄን ሁሉ ሳይፋ አጥና ሐጅበይያ ወሰፈት ይሄም ሰውየው ምን ይላሉ وسنقوله ببيان صفاته صلى الله عليه وسلم في أواخر الإسلام يا أم معبد لرسول يوصفت المس زد تابعت المجرة شاكوابي لا يا رسول المس النامة أصالي النامة أعدل فقال أبو معبد وصف بابا من هذا والله هذا صاحب قريش الذي ذكروا من أمره ما ذكروا إلى أن نمثيه قدم مصرين فرعوا أثبت أجنانا ينسوا سويا نوم هذا فقد هممت أن أصحابه سويا وأن يولون أصحابه ولا أفعلن إن وجدت إلى ذلك سبيلا እንግዲህ ካገኙ የሰውዬ ጓደኛ መሆን አይቀርም ማለት ይመጣል ዛሬ እንኳን እንግዲህ ይመጣል ከዛ በኋላ واصبح صوت بمكة عاليا يسمعونه ولا يرون الطير ከዛ ኡሙ ማዕበድ ቤት አርፈው ወደ መዲና ሲቀጥሉ በዛ በሲነጋ ያለን ወንጭቶ ሲነጋ የሆነ ድምጽ ይሰማል ባለው መካከል የሚለው ይሰማል ሰውዬው አይታይም ተናጋሪው አይታይም ድምጹ ይሰማል من إله ولكن من المسلمين جزا الله رب العرش خير جزائه رفيقين حلا خيمتي أمي معبد وما نزلا بالبر واستحلا به وأفلح من أمسى رفيق محمد فيا لقصي هذا والله عنه به من فعال لا يحاذى وسردد ليهني بني كعب مكان فتاتهم ومقعدها للمؤمنين بمرصد سنؤتكم عن شاتها وإنائها فإنكم من تسألوا الشاة تشهد طبعا من منه الله سبحانه وتعالى يعرف على بيت قلوا من داوم من دا قلت وادنيوج فأم معبد خيمة ويمكن قال لا يعرف يوم قلت وادنيوج الله تلك من دائما لا تعلم يعني بذلك رسول الله صلى الله عليه وسلم هما نزلا بالبر بإحسان بطر نجر أرفوا لسا إنفال لي واستحلا به بإحسان تنهدوا لكذابوتا وأفلح من أمسى رفيق محمد يا محمد والدنيا يونسو فلاح والتعا نوم بالوقبة فذابوا على ملك وصيب عند هنا سرى درجة يالك عند التابار الله جنو المهم بمجابة شالي بتبدلوا معبد طيبوا إيارتهم طيبوا وكاونهم طيبوا يمسكران وصستم رسول عليه الصلاة والسلام صحق لا إلى مونات معبد من المعجزات عليه تمسكران وكاوم يقع طالبوا فتال تتسفوا فتال يشهد الشاة كذلك تشهد بلسان حالها فأسرنا كرمها بلسان حالها تمسكران الجميل يسمعوا سويونا
ስለዚህ ትናንት ቀባነው ላይ ስንቅ ያዘጋጅ ሴትዮ ነበር እንደውም ስንቱን ማንጠልጠያ ማድረግ ረስታለት መቀነቷን ተልትላ ግማሹን ወገቧን ወሰደች ግማሹን ማንጠልጠያ አደረገች ሁለታ ስንቅ ለተያዘበት ቀብረናል እሱ አሁን ምን ልትል ነው قالت أسماء بنت أبي بكر فمن قالت ما درينا أين توجه رسول الله صلى الله عليه وسلم رسول عليه الصلاة والسلام وديت انتهتوا كأبو بكر وستو أبو بكر قال وستو وديت انتهتوا أنه منبر ثلاثة ما درينا مالك معلم إذ أكبر رجل من الجن من أسفل مكة فأنشد هذه الأبيات إننا هنا يتلفتون بيتوج أمست ناتشو نسول እስከሚገጣ ተንደረስ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ማለት እንደዛ ነው ሰውየው አይታይ ብላል ግን ያው ድምጽ ሲሰማ የወለደ ስለሆነ ነው ረጁሉን ነው والناس يتبعونه ሰዎች ይከተሉታል ويسمعون صوته ولا يرونه حتى خرج من اعلى مكة قالت فلما سمعنا قوله عرفنا حيث توجه رسول الله صلى الله عليه وسلم وأن وجهه إلى المدينة يوم معبد حيما ሲዘከር ሌሎችም ቀራኢኖች ሲዘከሩ ረሱልና አቡበክር ወደ መዲና መሄዳቸውን በዛ አማካኝነት ነው ያወቅነው ስላለ ስለዚህ የሶስተኛ ኡሙ ማዕበድ ኸይማ አርፈው ይሄ አይነት ሙዕጂዛት ተከስቷል ይላል ወደ ሂጅራ ሲሄድ አራተኛ وتبعهما في الطريق سراقة بن مالك ابن جعش ይሄ ሙስሊም ነው ሱራቃ ይባላል ስሙ አባቱ ማሊክ አያቱ ጁዕሽ صحابي رضي الله عنه فيما بعد سلمان رسل تكتلواቸው ደርሶባቸው ነበር የሰውየው ሱራቃ ابن مالك ابن جعش መጣል ይሳው እናዳምጣት ሶስተኛው ቀን ላይ ነው ይላል غالبا ነው አታውማ اليوم الثالث ጫካው ወይም ከዋሻው በወጡ በሶስተኛው ቀን የሰውየው ደረሰባቸው ተከተላቸው ነው የሚለው ተቢዓው ነው قال سراقة سرارات شاورا من إلال سراقة بن مالك بينما أنا جالس في مجلس من مجالس قوم بني مدلج بدي بوتاتشو كما كوات على سفارة بني مدلج نسو وتاتك من كيان ليلة لابد أكبر رجل منهم كبن مدلج عن سوية كوتش مطلعنا حتى قام علينا ونحن جلوس إنها تكمتا نسو مطلعنا على نسبة وتاك قميلا فقال يا سراقة يا كوتش مطلعي انتهى سراقة برون الراجلنا إني رأيت آنفا أسودة بالساحل الدين ولذا لمن هجاوت الشنبرة يهون جماعة وجاي كاللهني بذا بساحل مالت ودى بحر الأحمد تقاب من أوبوطا كروان وراهما محمدا وأصحابه محمدنا يستبال دربك مسلم يعلم منه إيه مدلي سوية مطلوب لا سراقة بن مالك محمدنا أصحابه እንደሆኑ سراقة بن مالك ግጠኛ ነበር ግን ሰው እንዳይቀርመው ቁረይሾች ምናውጀው ነበር ያሸባ 100 ግመል 200 ግመል ማለት ነው ለእያንዳንዳቸው ያመጣ 200 ግመል ለአንዱ 100 ግመል ለአንዱ 100 ግመል ቢያ እንደዛ ነው ስለዚህ እንደ አይነት ሰዎች አይቻለሁኝ እነሱ ይመስሉኛል አለመጣና ይላል ሰዎች ተሰብስበዋል እዛ ወነከን ነው ቢለው እዛ ያለው ሰው ሁሉ ፍለጋ ሊነሳ ስለሆነ ምን ነው እሱ قال سراقة فعرفت أنهم هم ينزلن محمدنا محمد بالدربش مهاناتشون أولا فقلت له بظاهر تلك النص لذا وليلا بدنا سوية منالك إنهم ليسوا به محمدنا محمد بالدربش هذا المالك ولكنك رأيت فلانا وفلانا انطلقوا بأعيننا لا يجينا سوالين لكلينا فلنا وكمن تبقى كمن تلقى يهدنا على በውስጡ ግን ምንድነው መሐመድና አስሐቡ መሆኑ ያለ ይላል ከዛ ወዳውን ቢነሳ ችግር ነው ثم لبثت في المجلس ساعة ተማረሳሳት ትንሽ አውቄ ፈይታልኩኝና እዛ ተቀመጥኩበት ቦታ ثم قمت فدخلت ከዛ ቤት ሊገባ ነው ተነሳውና ቤት ገባው فأمرت جاريتي أن تخرج فرسي وهي من ورائي أكمت فتحدثها عليه فقلت أي فرسنا الزجاجنا በቤት በኋላ ጀርባው ተተስ በዛ አከማ ማለት ወረፍታ ከፍ ያለ ቦታ ነው ተስፋው በኋላ ተጥቂኛል ባት ይላል በትልቁ በር ከወጣ ሊታይ ነው በግመል ብቻውን ለመውሰድ ነው የሰው ይሄዳል
وأخذت رمحي كذا كذي فرينا يسكننا فخرجت به من ظهر البيت كبيت جربان وطاعتنا فخطبت بزجه فتأكلت عنه أسلم ودمر تاركنا الأرض وفقدت عليه لا ينون ودتأكلتنا حتى أتيت فرسي فركبتها أتقرنا فرسي الله من أزجاج ويتم لازم عليه لا يتبقيه زاهد كنا فرسي قال لك فرفعتها تقرب بي رفعتها ማለት እንግዲህ ቶሎ እንድትዳረቋት ወልቆል ያደርጓቸዋል ብያቸው ይሄዳል تقرب بي حتى دنوت منه እንግዲህ በትክክል ቀረብ ይላል ወደ ረሱልና አለይሂ ሰላቱ ወሰለም ወደ ጓደኞቻቸው فعثرت بي فرسي عندنا ذات الفرس فخرجت عنها ودأتني له سقطت ማለት ነው ፈረስ فقمت ተነሳሁኝና فأهويت يدي إلى كنانتي አለው እንጣማያጃ ኪናና ማለት ለሻንጣ ያለ ነገር ቦርሳ ነገር ይዛሉና በጣም ያወጡበት ነገር አለ አላህ በሱ ነው የሚንቀሳቀስ ያወጣና ያያል መረድ ረቢና ሀን ረቢና ተፈዓል ላ ተፈዓል እንደዛ ነበር የሚያምኑት አውጥቶ እንግዲህ ሊያይ ነው እነዚህ ሰዎች ልከተል አልከተል በዛ ኢሻራ ላይ ነው አወጣውና ከኪናና ሊያይ ነው فاستخرجت منها الأزلام لأن أزلام أوطاه فاستقسمت بها طاين أيوه لا أضرهم أم لا من سويت هذا الأرجاء والأرجاء يتنون الذي وطع እንግዲህ ያስተላልፈውና አንደኛው ወጣው فخرج الذي أدرك متلو وطايل لا تضره من الوطا من سويت تواجه أشل ما تجد وطا أنا مقبل بذا بأزام ذا ظاهر معي من أكبر متلو وطايل فركبت فرسي وعفيت الأزلام أما اسكت هذا أنت من تاكاتك من يتشكل ميت عفيت ليلا أما اسكت تقرب بيعونهم ودساتቸው ያቀረበችኝ ነኝ حتى إذا سمعت قراءة رسول الله صلى الله عليه وسلم وهو لا يلتفت وأبو بكر يكثر الالتفات قربت إلى رسول الله عليه الصلاة والسلام قراءة كم سما له ودا ودا يزور حتى ودا من البلد يهد قراءة القرآن فأنا ثم أبو بكر يكثر الالتفات ليس خوفا على نفسه فلا تأخذ رسولنا عليه الصلاة والسلام يجلس باتوا المنظر ودقيقة ودقيقة قراءة سماه له تزرع ساخت يد فرسي في الأرض حتى بلغتا الركبتين ذلك قراءة يسمى رسولنا عليه الصلاة والسلام قدم على الفؤاد من فريق على الشيء على النبي يقرأ سقط من منه ودمره يدا مالك يجي تقرأ الجفاف بجي وتاترون يجي تقرأ مالك من ላይ ባፋተና የዳኒ ለዛው ምን ይደውም ደግሞ የፊት እግሯ ሩቅ በጓጉልበቷ ሲደርስ እስከሚደርስ ድረስ ወደ መሬት ገባ ስለዚህ የፈረስ የበቅሎ ያህያ የመሳሰሉ ሩቅ በጉልበታቸው ምን ላይ ነው ያለው በፊት እግራቸው ላይ ነው የኛ ጉልበት ሴት ነው ይሄ መስአላ ሶላት ላይ ስለሚመጣ ነው በኋላ አሁን እያለ ያለው የፈረሴ የፊት እግሯ ጉልበቷ ድረስ ገባ መሬት ነው ያለ ሩክባው ምን ላይ ነው ያለው የፊት እግሯ ላይ ነው ያለው መስአላው በጣም ተክክላፍ ስላለው አሁን ወደ ስጁድ ሲወረድ በእጅ ነው የሚወረደው በጉልበት ነው የሚወረደው ችግር አለ ስለዚህ አሁን እያለ ያለው የፈረስ ጉልበት ምን ላይ ነው እያለ ያለው የፊት እግሯ ላይ ነው ያን ደግሞ ሩክባህ ያለው ምን ላይ ነው እግሬ ላይ ስለሆነ በጉልበት ከወረደ ፈረስና ግመል መሰል የነሱ ጉልበት እጅግ ስለሆነ ያንተ ደግሞ ጉልበት ይሆናል እግሬ ላይ ስለሆነ በእጅ ከወረደ ግን አትመስ ለምን አንዳንድ ዑለማዎች ሌሎች በሌላ ተፈስሯል ያኛው መሳራ ሲመጣና ያለው ግን አሁን ይሄ ምን حيث اللغة ركبة الدواب ያለው ምናቸው ላይ ነው በፊት እግራቸው አይ فخرجت عنها ودكتني إلى الله ولتنيا ثم زجرتها فنهضت ذا እንግዲህ አደስ የሚሉት አላቸው ሐድ የሚሉትም አላቸው አሉ ግን የፈረስ የግመል የምናም ቋንቋ አላቸው ዘጀርቱሃ ማለት አነቃቃዋትና ተነሳች ይላል فلم تكد تخرج يديها የፊት እግሯን ከመሬት ለማውጣት አልቀረበችም ይላል فلما استوت قائمة በኋላ
ስትነሳ إذا لأثر يديها غبار ساطع في السماء مثل الزباب አሁን በግድ ተነስታ እግሯን ስታወጣ እዛ እግሯ የገባበት ቦታ እንደ ጭስ ተነነ ነው የሚለው ወደ ላይ እንግዲህ ሽክማ አሁን ያንን አዝላም ይዟል እሱ ሊያወጣ ነው ደግሞ فاستقسمت بالأزلام አሁን እንግዲህ ያው ታየን ላይ ነው በዛ በአዝላም فخرج الذي أكره አሁን ደግሞ የወጣው ያ ሙተኔ ምጠላው ነው እነዚህ ሰዎች እኮ ታው ነው የሚለው ሰው ያንን ማለት ለኪያለው አዝላም አሁን እሱም ላይ አስኪ ምክንያቱም ብዙ ነገሮች ስላየ ፈናደይቱም بالأمان አላህቸው እኔም ችግር አላደረሰባቸውም ጠብቁኝ ብዬ አማን ሰጣቸው ይላል ተወቀፉ ቆሙ فركبت فرسي ያለኩና ፈረሴ حتى جئتهم الناس ዘንድ እስከምደርስ እስከምመጣ ድረስ ፈረሴ ያለኩ አሉበት ድረስ ይላል ሱራቃ ማሊክ ኢብኑ ዱርስ የሚባለው ሰው ያለ صحابي ووقع في نفسي ودقيل حين لقيت ما لقيت هي أكاتمين نقر سيأكاتمين من الحبس عنه كالناس مياد سيأكاتمين أن سيظهر أمر رسول الله صلى الله عليه وسلم أنه سيظهر يا رسول عليه الصلاة والسلام نقر يبلاي اندمها فنفسي أمن كنلا فقلت له لرسول عليه الصلاة والسلام انتهى الفاتحة إن قومك قد جعلوا فيك الدية يعني تسوي دية نفسك بانت أرجوال أنت جزء متى ما تبي مدن سطوال لم بلواه جوار الفاتحة وأخبرتهم أخبارا ما يريد الناس به سويت كالناس من الذي يفلقوا بمولو زرزر نقل فاتحة نملو سراقة بن مالك وعرضت عليهم الزاد كفلقات سنكل استاج مدينة عميادة استاج سنكل استاج الفاتحة والمتاع ليلة مكامل فلقوا نقل كالله فقالوا نقل الاستاج عميادة استاج بيه أقرب كلا فلم يرزعني من كني أبدر نقل إذا ما تكفل منهم ولم يسألاني من كني أيكم نقل إلا أن قال እንዲህ ያለ ቢሆን እንጂ አፍቲ አንተ ከኛ ምን ፈልገው ካንተኛ ምን ፈልገው ነገር ቢሆን አገኘኋቸው ብለን እንዳትናገር ሰዎችን እኛን ደብቀን እንዳታጋልጠን እዚህ ቦታ ላይ ኢንፎርሜሽን እንዳትሰጠው ወይስ እቺ ብቻ ነው ካንተ ምን ፈልገው አሉኝ ይላል ከዛ በኋላ ተሰአልቱሁ አን የክቱበ ሊ ኪታብ አምን እንግዲህ የበላይ እንደሚሆን ስላወቀ ሰውዬ የሰላም የአምን ጽሁፍ ጻፍልኝ በኋላ አንተ የበላይ ስትሆን ያንተ ሷሃቦችን እንዳይተናኮሉ አማን ጻፍልኝ ብሎ ጠየቀ ረሱል ማለት ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሐዲስ ሶሒህ ያሉት ነገር ለዛ ሲፋአሉ ይሄዱ كيف بك اذا لبست سوار كسرى رسول الله صلى الله عليه وسلم يا ሱራቅ የኪስራ ማለት በዛ ጊዜ ያለ ሀያል መንግስት የሚባል እንግዲህ ወልቂ ለምን የሆነ ነገር አምባር የሚባል ንጉስ መሆኑ የሚያሳውቅ ዘመን ምለብስ ነገር አላቸው ሲዋር ማለት አምባር ነው ነው ሴቶች ለብስ ነው የዛኔ ኪስራን አምባሮች ስለብስ እንደተወን ይሆናል ነው የሚደረገው እኛ ታሪክ ኪስራ ብን ሁርሙዝ ይላል ኪስራ ብን ሁርሙዝ የሚባለው የስም ናም ኪስራ ብን ሁርሙዝ ማለት መሊክ አልቁርስ ኢራን የሚባለው ደረጃ ሀያሉ ተቆጥሮምና ና ፈለሚስሙ ይችላል ተጠባው ነው እዛ ላይ ተከፈሉ የመንግስት ታሪክ የተባለው በዑመር ሲላታ ስለሆነ ታሪክ ሲደረግ ለዚህ ለተሰሩ ስላሉ ሱራቃ ብን ማሊክ ተወልደኛልና አልበሰቡ ሲዋሪ ይችላል ስለዚህ ምን አለ አማን ጻፍልኝ ብሎ ጠየቀ فأمر عامر بن فهيرة يعني مولى أبي بكر بن بلال أبو عنا بسنت عبد الله عزيز رسول عليه الصلاة والسلام فكتب لي أمان صاف الليلة في ركعة من عدم فقدا هنا بالراج قدا لي كتاب أمن صاف الليلة ثم مضى رسول الله صلى الله عليه وسلم كذا رسول عليه الصلاة والسلام في قصة مبارك القصة فكيف غير البخاري يعلم حدث نوم كذا بليلة رواية وفي رواية عن أبي بكر قال وبكر نصرته سيراور صلى الهجرة من ميلاد ارتحلنا كذ ميلاد هو المدينة
والقوم يطلبوننا سوت يفلقون إياه فلم يدركنا منهم أحد فالناس معنهم على درسبتهم غير سراقة بن مالك بن جعش مبالغ سوية ذكر أسلو درسبتنا المالك على فرس اللو فرس قالوا أسلو درسبتنا فقلت هذا الطلب قد لحقنا يا رسول الله لا قلت سوت مفتهم سوي درسبتن بيه لرسول عليه الصلاة والسلام تنقراشه فقال لا تحزن إن الله معنا أتتكت الله أبرنا يطبقنا على المسلمين من الرواية علنا أهم سيد البخاري من الروايات كتابوا على ودي ورقة عامان ستة ولتا وذلك السنيدو دامي أسكبت شاهد أسكبتو لمن لسي ورقة ابن مالك بيقول رسول عليه الصلاة والسلام يعلم نقرات من دي النوالة يعلم أخفي عنا بلوت ሰዎች ታም እርግጠኛ ነኝ ካገኛለህ ስትመለስ ለነሱ ወሬ እንዳትነግር በዚህ ሰውዬ አወለነሃ ምን እንደሆነ አኺረነሃ ደግሞ ምን እንደሆነ ወደዚህ የሚመጡ ሰጠሮች ነው ወረጃ ሱራቃ ከረሱልና ከአቡበክር ዘንድ ተመለሰ فوجد الناس في الطلب ሰዎችን እየፈለጉ አገኘ فجعل يقول እንዲህ ላቸው ጀመረ قد استبرأت لكم الخبر ወሬንኔ አጣርቸላችኋለሁ በዚህ ወደ መዲና መንገድ የሉም ሰዎች ነው ይላል قد كفيتم ما هاهنا በዚህ በመዲና የሚያስሄድ መንገድን በሙሉ የበቅቻችኋለሁ በዛ አትልፉ ከፈለጋችሁ በሌላ አቅጣጫ ፈልጉ እንጂ በዚህ ወደ መዲና በሚያስሄደው መንገድ እኔ በቅቻችኋለሁ ይላል አላቸው አለ وكان اول النهار جاهدا عليهما كانوا መጀመሪያ ላይ رسولنا عليه الصلاة والسلام بابوك الله بتاعه يلقى نفر لما يسمع لكم وآخره حارسا لهما آخر النهار لا يدعو لتساجد خباك كبانا حارس معنى خباك لذا الله سبحانه وتعالى يقول لك وعلى كلمة ذات المعاد من بعد كتاب لك لتنيا مجدد أمسا صوت يجينا لهم في الصيد فلذا وكذلك سحرة فرعون مساقا مناظرة سيارته تشري الزوج أول النهار سحرة من كفر نبروا وعلى المسامر الجزائي بلا يسوى أصبحوا شهداء بررة سلموا يوم فرعون قدلاته أول النهار سحرة كفر نبروا مجرشوا قاموا مجرشا لا ينهونوا شهداء بررة يهم سوية أخيرا أول النهار رسولنا عليه الصلاة والسلام أبو بكر على ما أدرك نبر مجرشا لا يجب أباكي ونيلة وعلى ذات مسلم أمستنى وفي الطريق من قال لا يجاكو لكي النبي صلى الله عليه وسلم بريدة بن الحصيب الأسلم سبحانه لرسول فيه نظر لاله المهم بريدة بن الحصيب بن فارس صحابي من قال لا يجاكو ولا إجراته من بني أسلم أبيرا أسلم ومعه نحو 80 بيت 80 أهل يتسبب أبروا نبروا فأسلم وأسلموا بريدة سلم نزا سوتشم 80 أهل بيتوش سلموا وصلى رسول الله صلى الله عليه وسلم العشاء الآخرة لما جرى شيء عشاء سجدوا فصلوا خلفه أسلم فرسول الله تكفلوا سجدوا ولا عن الحج صحيح أسلم سلمه الله بلا ولا رسول عليه الصلاة والسلام أسلم ثم انظرون تفاولي وتنبه رسول عليه الصلاة والسلام أسلم سلمه الله وغفار غفر الله له وعصية عصت الله ورسوله سم بلا رسول عليه الصلاة والسلام سم ستوات ذلك فروسم أو طول يوم القيامة سوي يوم النظر وفروسم فلذلك أسلم سلم 80 أهل بيتوش سلمنا إشانا بلو سجدوا إلى ودي إجرائي الدنيا كذا طيب وأقام بريدة بأرض قومه فأسلم بطاق ويو زقيا حتى قدم على رسول الله صلى الله عليه وسلم بعد أحد بسوستن يوم على مدير عليه إذا قلت إذا سلموا إذا سووا بتسبوا كبار ويتوا كأحد وهلا من مدينة إجراء من أو بريدة بن الحصيب وعن عبد الله بن بريدة إذا كم بريدة بن الحصيب شنو شاورا أن النبي صلى الله عليه وسلم كان يتفاعل ولا يتطيب رسول عليه الصلاة والسلام قرون قال وداته تشاؤم كنا يود من البريدة فركب بريدة ب70 راكبا فمعنى صدق نحو 80 مرة
ሰባ ይጨምራሉ 80 ላይ ሆኑ ይችላል እንግዲህ ከ80 ከሰባ በላይ ያለው ቁጥር የሚጥርሰው 70 ይላል ያን ከስሩ ደግሞ ሙሉ የሚያደርግ 80 ወደ 70 የሚሆኑ ጋላቢዎች ፈረሰኞች ነበሩ እነሱ ጋር ቡረይዳ ሄደ ይላል من اهل بيته من بني سهم اصلا ትልቀኛው ቀቢላ በኑ ሰህም ደግሞ ትንሽኛው ቀቢላ ይባላል فلقي النبي صلى الله عليه وسلم عبد الله بن يورا كبر ቡረይዳ بن حصيب 70 የሚሆኑ من بني سهم ያልበው መንገድ ሲሄዱ ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ወደ መዲና ሲሄዱ አገኟቸው ይላል فقال له እንግዲህ ተፋውል ይወዱ ነበር ممن انت ቡረይዳ እዛ ሲያገኙ ከየትኛው ቀቢላ ነህ አንተ ብለው ቡረይዳን ጠየቁት ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም قال من اسلم እኔ من قبيله اسلم ሲል ወደ አቡ በክር ዘወራሩና ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም فقال لابي بكر سلمنا اسلم ከሚለው ቃል ምን ተረዱ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ሰላም አቡ በክር እናንተ ጋር ማለት የሚደርስብኝ ችግር የለም ነፃነን ሰላም ነን አሉ ይላል ثم قال من بني من اسلم ብሎ ሲያበቃ ደግሞ የታችኛው ፈኺዱ ወይ በጥኑ ማን ነው የምትባለው ሲላቸው ሲሉት قال من بني سهم سهم ማለት ፈንታ ማለት ነው እጣ ማለት ሐظ سهم ሐظ ማለት قال خرج سهم እጣ ወጣሉ ያወጣቸው ወጣሉ ታያዙ ወደ መዲና ገቡ ስለዚህ ተፋውል ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ይወዱ ነበር ይሄ ደግሞ ተሻኡም ደግሞ አይወዱም ነበር ጥሩ ስምም ይወዳሉ ነው ስድስተኛው ومر رسول الله صلى الله عليه وسلم بأبي أوس تميم بن حجر أو بأبي تميم أوس بن حجر إلى بعد سويه أبو أوس نو سمو تميم بن حجر نو وي أبو تميم سمو أوس بن حجر الأسلمي يبقى بلا ويزاوي بريدة كبريدة كبلا بس لا يدفو إلى بكحداوات بمبال وطن بين الجحفة وهرشا بالعدل جحفة ميقات أهل الشام كشان የሚመጡት ለሐጅና ለዑምራ ጁፋ የሚባል አካባቢ ነው ኢህራም የሚያደርጉት እዛ አካባቢ ይሄን አቡ ተሚም አውስ ብኑ ሐጀር ይባላል ወይ አቡ አውስ ተሚም ብኑ ሐጀር እሱ ሰውዬ ያገኙት ይላል እንግዲህ አላፊ ሰውዬ ነው ማለት ነው وكان قد أبطأ عليه بعض ظهره رسول عليه الصلاة والسلام የሚጋልቡ አንደኛው ግመል ወደ ኋላ ቀርቶባቸው ነበር ይላል فكان هو وابو بكر على جمل واحد عندنا የሚጋልበው ኢብጣ አርጎ ወደ ኋላ ቀርቶ አቡ በክርና ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ወይ ረሱሉና አቡ በክር በአንድ ግመል ነበር የጋለቡት ይላል የሰውዬ እንግዲህ ባለ ግመል ስለሆነ فحمله اوس على فحل من الابل አንድ ቆርማ መጣና ሁለታችሁ በአንድ ከምትጋልቡ ይሄንን ፈህል ያደረሳችሁ ብሎ እንዲጋልቡ ሰጣቸው ይላል وبعث معهما غلاما له اسمه مسعود قال سلمان ይባላል መስዑድ የሚባል ሰውዬ ነበር ደግሞ ባሪያ ነው መንገድ ግን ያውቃል እሱን አብሮ ግመሉን ባሪያውን ሰጠ ለረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም وقال اصلح بهما حيث تعلم من محارم الطريق ولا تخالفهما እንደምታውቀው ሰዎች በጣም የማይገቡት መሐሪም ማለት የሐራም ጀመረ አሁን እንግዲህ ሰዎች ሐራም ሆኖባቸው ማለት ያው በናዲር እንጂ የማይሄዱበት መንገድ እዛቸው ነው ولا تفارقهما እንዳትለያዩ ነስልተ ሌላ ቦታ እንዳትሄዱ ወሲያ ሰጥቶ መስዑድ የሚባለው ባሪያው ላከ ረሱሉና አለይሂ ሰላቱ ወሰለም አቡ በክር فسلك بهم الطريق መንገድ ይዟቸው ገባ حتى ادخلهم المدينه مدينه ይዟቸው እስከሚገባ ድረስ መስዑድ የሚባለው ثم رد رسول الله صلى الله عليه وسلم مسعودا الى سيد ዘመድና ካስገባቸው በኋላ ይሄን ባሪያው ወደ አለቃው ወደ አውስ ላኩ ወይ ወደ ተሚም وأمره أن القول ما قال الرجل يتكمل إلى مكين يالوس نجر نبرة كي وين وصل من قال نجرات لكن يا رجل أجواله يمرون يروون وصل يا رجال وصل ما له من ليلا يمرنا في يروش قال سكنا من التوابو كي يا رجال أجواله يتبصروا شالا إتلاقي كوانا يتشالن تبغالن جي ليلا بوتا يتشالن سلسلة هذا سوية سندارة ونوابابارو يأمر أوسن أن يسم إبله في أعناقها قيد الفرس ይሄ አውስ የተባለው ሰውዬ ግመሎቹን አንገታቸው አካባቢ ምልክት እንዳደረግ አዘዙ وهو حلقتان ومد بينهما مد حلقة ማለት እንደዚህ ክብ ናቸው ብለን
ባይሆን መካከላቸው ላይ ርቀት ይኖራል። እዛ አንድ ክፍል ካለ ደግሞ ከፍ ብሎ ሌላ እንደዚህ እንዳደረግ አዘዙ። በህየ ሲማቱሁም የእነዚህ ሰዎች ሲማ የአስለም ሲማ እነዚህ ነው። ግመሎቻቸው በዚህ ይታወቃሉ ማለት ነው። ወለማ አተል ሙሽሪኩነ የውመ ኡሑድን አሁን ደግሞ ኡሑድ ላይ ረሱሉን ዓለይሂ ሰላቱ ወሰላም ለመዋጋት ቁረይሾችና ቁረይሽ ጋር ግብረ አበሮች ወደ መዲና ሲመጡ አርሰለ አውሱን ጉላመሁ መስዑድ ብን ሁነይደተ من العبد على قدميه إلى رسول الله صلى الله عليه وسلم يخبره به. إذا لا يولد صلاة صلاة تتواوض ይሄ ሰውዬ ይሄንን መስዑድን እንደ አይነት ሰላት ከመጥቷልና ተዘጋጅ ብሎ ለረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም መስዑድ ብን ሁነይዳ ላከይላ ذكره ابن ماكولة عن الطبري ይሄን ቂሷ ابن ماكولة የተሰኘ ሰውዬ ከጠበሪ ይዞ አውስቶታል ይላል። وقد أسلم بعد قدوم رسول الله صلى الله عليه وسلم المدينة من المسلمات وكان يسكن العرض عرض من بالوتا ينور بكمة نفريلا سبعتنا وفي الطريق في بطن رئم دقمون سبعتنا سيد يتكسس نجر بطن رئم من بالوتا لقي رسول الله صلى الله عليه وسلم الزبير حواريه وابن عمته صفية يقول رسول الله صلى الله عليه وسلم بدل بكل ግንኙነት አለው ብለናል። የዙበይር ብን አዋም አንደኛ ሐዋሪ ለኩል ነብይን ሐዋሪየ ወሐዋሪ ዙበይር ብለው ማንኛውም ነብይ ምስጢራዊ ጓደኛ አለው የኔ ሐዋሪየ ዙበይር ነው ብለው በዘር ደግሞ ስንሄድ ያክስታቸው ልጅ ነው ረሱል አለይሂ ሰላቱ ዙበይር ብን አዋም እናታቸው ሶፊያ ቢንት አብዲ ሙጠሊብ ነው። እንደገና ደግሞ የታማቾች ባል ናት በጋብቻ ስንት አስማ የዙበይር ሚስት ናት። عائشة إيماننا نجبا رضي الله عنها يا رسول عليه الصلاة والسلام كذا بليلة بكر تكمة من خديجة بنت خويلد عمة الزبير أبا العوام بن خويلد قال خديجة بنت مامان خديجة بنت خويلد أخستنا عمته لزيادة رسول الله عليه الصلاة والسلام بدأ يقربنا فاستنا قال وهو زبير في ركب من المسلمين جماعة وشكا نبرة ركب مالت راكب جمعنا واسم الجمع والمهم جماعة وشكا نبرة كانوا تجارا كافرين من الشام وده الشام لأنك بهدو مسلمون يتملسوا زبير من قد شاقنوا فكسر زبير رسول الله صلى الله عليه وسلم رسول زبير رسول إنه وأبا بكر ألبس ثيابا بياضا عشان الزوجي مستويرين كان نبرنا جاجل الخصوص እነሱን አለበሳቸው እንዴ ያብለተለቁ መዲና የገቡ ይላል ይመጣልናል ወደዚህ ኢንሻአላህ አይ ተቸኮል አድርገን ቀጥለው ድረስ አንዱሩ ለባ ከዛ በኋላ እንግዲህ መዲና ከመግባታቸው በፊት ቁባን ያረፉት وبيوم الاثنين الثامن ربيع الأول سنة 14 من النبوة وهي السنة الأولى من الهجرة الموافق 23 سبتمبر سنة 22 و600 نزل رسول الله صلى الله عليه وسلم بقباء አሁን እንደተባለው ረቢዕ አወል 8ኛ ቀን ከንቡዋ 14ኛ ዓመት ከሂጅራ የመጀመሪያው ጊዜ ማለት ነው። በሚላድ 23ኛ ቀን ሴፕቴምበር 622 ሰዓተ ሚላዲያ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ቁባ ገቡ። ቁባ ማለት ከመዲና ወጣ ያለ ቦታ ነው። መስጊድ አለው እዛ አጅር አለው መስጊድ ቁባ መስጊድ ይመጣል ወደዚህ። قال عروة بن الزبير يا ورا من على الزبير بن عوام سمع المسلمون بالمدينة في مخرج رسول الله صلى الله عليه وسلم بمكة مدينة المسلمون أنصار رسول عليه الصلاة والسلام كما موقعاتهم سمعوا نبرلا فكانوا يغدون كل غداة إلى الحرب بيطعوا بنقى قطر حرام من قلبه عشوات بذاب القطع لسا كمدينة وصابرهم على مدينة مقبية بدل بيطعوا قطعات إزاي وطوي تبقوا نبرلا فينتظرونه اتبعوا نبر لمكة حتى يردهم حرب الظهيرة يا ظهور أهيس كميما لسان فانقلبوا يوما بعدما أطالوا انتظارهم فلتات عندك بتعام فتتبابكوا وعلا ودبيت تملسوا إلى فلما أووا إلى بيوتهم ودبيتاتهم سملسوا أوقى رجل من يهود
ከይሁዶች አንድ ሰውዬ ዘለቀ ይላል على أطم من أطامه أطم ማለት ጀምዕ ነው አጣምም ያው ነው ጀማል ጀም የሆነ ከፍ ያለ ቀስር ማለት ነው እዛ ላይ ለሆነ ሐጃ ወጣ ይላል ነው ይሁዲ ዋህድ ለአምሪ ينظر إليه ማየት የሚፈልገው ነገር ነበር ረሱሉን ለማየት አይደለም ነብዩ ረሱል ናቸው አለይሂ ሰላቱ ወሰለም የሆነ ሐጃ የሚያየው ነበር እዛ ላይ ከፍ አለ ይሁዲ ይላል እነሱ ተጠባበቁ እንግዲህ የለም ካሁን በኋላ አይገባም ብለው አይመጣም ብለው ወደ ቤታቸው ገቡ فبصر برسول الله صلى الله عليه وسلم وأصحابه مبيضين رسولنا ጓደኞቻቸውን ነጫጭ ለብሰው ድማና ለበሳቸው ብለናል ነጫጭ አዙበይ ያለበሳቸው يزول بهم السراب سراب ማለት እንግዲህ በሩ በፀሐይ የምታየዋለ ውሃ የሚመስል ውሃ የለም እየተጠጋው አይደለም ቢዶን ስለዋለ ሜዳ ላይ ሄደው በሩ እንደዚህ ውሃ ያለ ይመስላል እንደዛ ይሄን ነጭ ስለለበሱ فلم يملك اليهودي أن قال بأعلى صوت ذاتنا الملكة كف رجلنا جلكم من للنم يا معشر العرب هذا جدكم الذي تنتظرون مثل تبعبه السوية ويوم تألاجون منه فثار المسلمون إلى السلاح والمصارع فنسى السنة وتلقوا رسول الله صلى الله عليه وسلم بظهر الحرة ذا حرة أكباب رسولنا عليه الصلاة والسلام تكبروا إلى قال ابن القيم زمودي ذات معاد من بالكتابات ولا من الآن وسمعت الوجبة تسمى إلى وجبة ما كان نقول سور كجلا اسم على النبر وجبة من مثلا رسول سيجابو يتسمى نبر والتكبير تكبير تسمى في بني عمرو بن عوف كبيرا وكبر المسلمون فرحا بقدومه الزهر فمجمعاتهم تجسسوا الله أكبر بالوالد وخرجوا للقائه لما جنانيت ساتون لما قبل والتوال فتلقوه وحيوه بتحية النبوة እንግዲህ ተቀበሏቸው ሲቀበሏቸው ደግሞ ያው ሰላም አለይኩም ያሉ በንቡዋ ተህያ ብለዋቸዋል فأحدقوا به أكببوا مطيبين حوله ዙሪያውን أكببوا በሳቸው والسكينة تغشاه رسول عليه الصلاة والسلام كان أيام بنى النبات والوحي ينزل عليه وحي يورد الفاتح إلى فإن الله هو مولاه جبريل صالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير منه قال عروة بن الزبير فتلقوا رسول الله صلى الله عليه وسلم رسولنا عليه الصلاة والسلام تكبروا أتراجعين عجيلا فعدل بهم ذات اليمين ودكين تتنبرون حتى نزل بهم لبني عمرو بن عوف من كبار يالناቸው እነሱ ቦታ ነው ተከበሩት ይላል وذلك يوم الاثنين من شهر ربيع الاول فقام ابو بكر للناس لسوت ابو بكر قام تنس وجلس رسول الله صلى الله عليه وسلم صامتا رسول الله ابو بكر يناገራል ማስተዋወቅ ነው ገሚት የሚባል አቡ በክር ይናገራሉ ረሱሉ ምንድነው ተቀመጡ እንግዲህ ካሁን በፊት ረሱሉን አይተው ማያውቁ ሰዎች አቡ በክር ማርገው ነው እንግዲህ የሚነበሩ أبو بكر السلوان طيب فضحك من جاء من الأنصار ممن لم يرى رسول الله صلى الله عليه وسلم يحيي وفي نسخة يجيء أبا بكر كأم بكر رسولنا يكما يوكي مدينة صوت يمتع تحيا بلا وأبو بكر النوم ويودع أبو بكر النوم بمتع يجيء يحيي في نسخة يجيء وفي نسخة إذا مثل رسولنا يكما وأبو بكر يمتع سلام الله ወይም ወደ አቡበክር ይመጣሉ ስለማያውቁ ማለት ነው ግን በኋላ ግልጽ ሊሆንላቸው حتى أصابت الشمس رسول الله صلى الله عليه وسلم رسول ተቀመጡበት ጥላቦታ ነበር ያጥለው ፈቃለና ፀሐይ አገኘቻቸው ረሱል አለይሂ ሰላቱ فأقبل أبو بكر حتى ولل عليه ببداية ፀሐይ ሲወጣባቸው ሲያው ይሄንን ሸማቸውን ወይም ሳቸው እንዳደረጉና ለረሱሉ صحيح تتلاقوا إذا بدين اليمن فعرف الناس رسول الله صلى الله عليه وسلم عند ذلك إذا نزل فذهب رسول ما وتوج رسول أوقوا إلى صحيح البخاري أن رواية ثلاثة تجمع مش ذم مسلم نستمع لهذا القدر
تسمع كم تنقرر الجلدة أي نقاقل تقروان اللي تنين سبحانه أقامامة هي لبس من السري هي لو السرية